السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیر عافیت نال ہوسو۔ اڄ اساں اتھاں دریا دے اتے آئے کھڑے ہیں، لیہ والی سائیڈ تے ویندے پئے ہیں۔ میں کیتا کہ تہاکوں اے سین چیک کرواواں۔ ماشاءاللہ بہت زبردست ماحول ہے، تے ٻیڑیاں شیڑیاں لڳیاں کھڑیاں۔ اے ݙیکھساں۔ ماشاءاللہ ہک اے کھڑی ہے، ٻئی اتھاں ݙو ترائے چار او کھڑے ہن، پر او اتھاں ݙیکھساں۔ دے پئے سو کجھ پرلی سائیڈ تے، لیکن سورج دی تپش ٻہوں زیادہ ہے، صحیح نہیں کیمرہ او کریندا پیا، لیکن میں زوم کریساں تے کجھ نظر آ ویسی، لیکن ہے مشکل والی ڳالھ۔ باقی زبردست ماحول ہے، ݙیکھسو تساں انجوائے کریسو۔ باقی لیہ والی سائیڈ تے ویندے پئے ہیں، اتھاں ونڄ کے جیڑھی صورت حال ہوسی انشاءاللہ ݙکھیسوں۔ تھوڑے دریا تے تھوڑی سین ݙیسوں، کیونکہ زیادہ سفر ہے کیا نہ ہے، تھوڑا جیہاں۔ جیڑھے پہنچ ویسوں تاں بعد انشاءاللہ کجھ لیہ پل دی او وی تہاکوں نظارے کجھ ݙکھیسوں تھوڑے بڑے، زیادہ کیا نہیں، تھوڑے بڑے۔ باقی اڄ دا سین تھیوݨ والا بہت زبردست ہے پیا۔ میں کیتا کہ ایݙو والا ماحول تہاکوں ݙکھاواں، اتھاں کجھ ٻیڑیاں لڳیاں کھڑیاں سامݨے، او وی تہاکوں ݙکھیندے ہیں، ݙیکھو۔ باقی اساں اڄ لیہ والی سائیڈ تے ویندے پئے ہیں۔ میرے کٹھے ݙو جوان، ترے جوان ٻئے ہن، پئے جوان ہن تھوڑا چھوٹے ہن، انہیں تھوڑا اکھیں دا مسئلہ ہے، میں کیتا کہ انہیں ݙکھاؤں تے ویندے پئے سے انہیں تے میں کہ کیوں نہ اڄ ولاگ شروع کروں، تے یکدم ولاگ دی یاد دے اندر، لیکن میں کہ چلو اڄ بھرا تہاݙا آیا ودے تاکہ نواں ولاگ شروع کر گھنے۔ باقی اللہ خیر کرے، ݙیکھسو اے ماحول کوئی ݙو ترے اتھاں ٻدھیاں کھڑن۔ اے ٻدھن ایں نال کیونکہ لُڑھ نہ ونڄن۔ اے ݙیکھ رسے مسے نال ٻدھیاں پن اتھاں۔ ٻہوں زبردست ماحول ہے پیا۔ باقی جنہیں جنہیں میݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو تاکہ اڄ دی ٻہوں زبردست ویڈیو تھیوݨ والی ہے۔ ماشاءاللہ رے ٻیڑی روانہ تھی ڳئی، اللہ خیر کرے، بس دعا کرانے سارے حق وچ ویندے پئے ہیں، اللہ خیر کرے۔ ݙیکھ بھلا پرلی سائیڈ تے ونڄ کے انشاءاللہ اے سامݨے جوان ٹھلیندا پیا ٻیڑی کوں۔ پیٹر دا کافی شور ہے پیا۔ ماشاءاللہ موٹر سائیکل لیندے پئے ہیں، موٹر سائیکل لاوݨ توں بعد کجھ دیر بعد ملدے ہیں، موٹر سائیکل لا کے انشاءاللہ وت ݙکھیندے ہیں ماحول۔ ماشاءاللہ ݙیکھ تل کوں پکڑی پئے ہیں، ٻہوں وݙا تل ہے پیا دریا دا، اے دریا بھونگ چھوڑ ڳئے، دریا پرلی سائیڈ تے ہٹ ڳئے۔ تے اساں لیہ شہر ویندے پئے ہیں، لیہ والے جیڑھے میری ویڈیو ݙیہدے پئے ہو تے لو you تھی ڳیا، اڄ تہاݙے سوہݨے شہر چمکاندے شہر لیہ آندے پئے ہیں۔ تے باقی اللہ خیر کرے، میں تہاکوں پل دے تھوڑے تھوڑے سین ݙکھیساں۔ ودا جلدی اچ وی ہاں تے ولاگنگ وی نال کریندا وداں تاکہ میں کہ اپݨے میرے بھرا جتنے ݙیکھݨ والے ہن ݙیکھ۔ دریا دے۔ گھوم گھما کے تے اساں لیہ والے پل دے اتے آ ڳئے ہیں تے چاڑھی چڑھدے پئے ہیں، جیڑھا صورت سین ہوسی اساں انشاءاللہ۔ اے ماشاءاللہ ݙیکھ چاڑھی ہے پئی تے میں جوان کوں کیمرہ ݙیندا پیاں تے او کیمرہ جھلیسی، شاید کیمرہ کوں جھلیں۔ تے اساں چاڑھی چڑھدے پئے ہیں، چاڑھی چڑھدے۔ ماشاءاللہ چاڑھی ݙیکھ چڑھ آئے ہیں، لیہ والی پل تے آ ڳئے ہیں، تے آپ تے ونڄ کے انشاءاللہ تو ݙکھیندے ہیں ذرا۔ ماشاءاللہ ݙیکھ پہنچ چکے ہیں اساں۔ اے ماشاءاللہ لیہ والی پل ہے بھئی، اللہ خیر کرے۔ اساں ݙیکھ ترے چار ڄݨے جیڑھے آندے پئے، سامݨے آندے پئے ہیں۔ لیکن اڄ والا رستہ جیڑھا ہے اساں فل سپیڈ تے نکل۔ چاڑھیاں والا رستے تھوڑے خراب، ماشاءاللہ، ایݙو تہاکوں سین ݙیندے ہیں۔ سائیڈ آؤٹ تھیندے پئے ہاسے، جوان پورا چھٹا۔ باقی اللہ خیر کرے، ݙیکھسو انشاءاللہ میں نظارہ پل دا ہلکا ݙاڈھا ہے، ݙکھا کے تے انشاءاللہ میں ولا بند کرݨا پیاں۔ ولا لیہ شہر اچ ونڄ کے انشاءاللہ ملسوں تہاکوں۔ باقی جتنے ݙیکھݨ لو you تھی ڳیا، تے چینل کوں سبسکرائب وی کریسو جے، کیونکہ اڄ دی ویڈیو بہت زبردست ہے۔ جناب، ویڈیو کتنا لمبی تھی ڳئی نا، نیکسٹ پارٹ ݙوجھے ایں تے آسی۔ جنہیں جنہیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ آؤ تے ٻہوں زبردست دی ماحول دی ویڈیو ہے، ٻہوں زبردست ولاگ ہے آؤ تے۔